رکانی ءَ سداں مردمانی ہمراہی ءَ نیشنل پارٹی ءَ ہواریں جار جتگ۔ اے درگت ءَ بنجاہی صدر ڈاکٹر عبدالمالک بلوچ، میر طاہر بزنجو ءُ دگہ ساڑی بوتگاں۔ فرزانہ رئیسانی ءَ گوشتگ کہ منا باز وہد بیت کہ من چاگردی کارانی ہزمت ءَ کنگ ءَ آں۔ ایشی سبب ءَ دمگ ءِ مردماں منی جوانیں کردانی سبب ءَ منی دلبڈی کتگ ءُ منی ہمراہداری کتگ۔ آئی ءَ گوشتگ کہ من صوبہ ءِ انوگیں جاورحالانی سبب ءَ من گوں وتی ہمراہاں شور ءُ سلاہ ءَ رند پیسلہ کتگ کہ چاگردی ہزمت کنگی انت۔ آئی ءَ گوشتگ کہ بلوچ ءُ بلوچستان ءِ مہلوک ءِ راجی ءُ سیاسی جہد ءَ بلوچستان ءِ زالبولانی حق، انسانی حقانی گرگ ءَ پہ قوم ءِ حکمرانی برجاہ دارگ انت۔ آئی ءَ گوشتگ کہ بلوچستان ءِ درگت ءَ چاگردی ناانصافی ءُ لٹ ءُ پل، پلگاریں چاگردے جوڑ کنگ ءُ آئی ءَ نوکیں دور ءِ رہبنداں گوں ہمگرنچ کنگی انت۔ سیاسی پلیٹ فارم بوگ المی انت۔ آئی ءَ گوشتگ کہ بلوچستان ءِ مہلوک ءِ راجی، سیاسی ءُ معاشی ہزمت ءُ جہد نیشنل پارٹی ءِ راجی ءُ جمہوری رہبنداں گوں ہوار انت۔ آئی ءَ گوشتگ کہ بلوچستان ءِ گواجناں بلوچ مہلوک ءِ حقانی دئیگ مئے جہد ءِ بہر انت۔ محکمیں سیاسی پلیٹ فارم ءَ ابید ممکن نہ انت۔ ہمے ہاترا ما بلوچستان ءِ مہلوک ءِ قومی، سیاسی، معاشی ءُ چاگردی ہزمت کنوکیں نیشنل پارٹی ءَ ہوار بوگ ءِ جار جتگ۔ اے درگت ءَ نیشنل پارٹی ءِ بنجاہی صدر ڈاکٹر مالک بلوچ ءَ نیشنل پارٹی ءَ ہوار بوتگیں مردماں مبارک بات داتگ۔